زهر زندگي آ. ٻين جي ڪري توهان پاڻ کي ڏاڍو ٿڪايو آهي. ڪڏهن ڪڏهن دنيا جهان جا مسئلا پاسي تي ڪري انسان پنهنجي جيء ۽ جان جي لاء به سوچي. پنهنجي لاء ته هر ڪو جيئندو آ پر اصل ۾ انسان اهو هوندو آ جيڪو ٻين ڪارڻ جيئي. سائين جيڪڏهن تون چاهين ٿي ته چار پنج لک هڪ ئي ڌڪ سان ملن ته تون سڄو ڌيان ميران ڏي ڏي. ڪجهه اهڙيون تصويرون ڪڍي ميران جون پٺاڻيء ڏي واٽس اپ ڪر، جيئن ربن ڏسي ته ان جا هونش ئي خطا ٿي وڃن. اڄڪلهه تنهنجي همراهن جي چرپر وڌي ڪونه وئي آ؟ نه ادا سائين، اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڪا. هي ته روز جو معمول آهي. رئيس وڏي جي مرڻ کان پوء رئيس غفار کي ۽ رخسار کي ويچارن کي اولاد ته ٿي ئي ڪانه. ها هاڻي انهن کان پوء ملڪيت جو وارث ڪير ٿيندو؟ خبر اٿئي نه اهو ڪمال خان. يا الله تون خير ڪجان. الله خير ڪندو ميرا تون وڃي جاچ ڪر جيڪڏهن اهڙي ڪا ڳالهه هجي ته ٻڌائجان ۽ ها پئسن جي ضرورت هجئي ته مون کي نياپو ڪجان. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.